تیکوں وسرݨ وی ناممکن ہے، جے یاد کریندوں ہاں ٻݙدے۔ ݙیووں کہیں کوں دل دا حال جے کر، من مونجھ کنوں ول تاں ٻݙدے۔ جݙاں دل دی حالت ݙیہدے ہیں، ایویں لڳدے جمل جہاں ٻݙدے۔ اساں صاحب تہوں نئیں دھاں کڈھدے، دھاں کڈھدوں عشق دا ناں ٻݙدے۔ ورثے دے وچ خوف ملین۔ ہاں، ساکوں ورثے دے۔ ساکوں ورثے دے وچ خوف ملین، اساں ٻدھݨے دے وچ ݙرسوں پئے۔ ہائے ہائے۔ ساݙی تس ہے کئی سو سالیں دی، اساں خواب وچ ٻݙسوں ترسوں پئے۔ ہاں۔ واہ واہ۔ ساݙا جیوݨ جوا جڳ دا ہے، جڳ جیت کے بازی ہرسوں پئے۔ ہاں۔ اقبال جے مرسوں مر پوسوں، اساں سجھ نئیں روز ابھرسوں پئے۔ ہائے، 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 ہائے۔ اقبال جے مرسوں مر پوسوں۔ ہاں۔ اساں سجھ نئیں روز ابھرسوں پئے۔ میں ہاں انمول شے، میݙا مل ضائع نہ کر۔ جھونس تے جھونسے تے انمول کل ضائع نہ کر۔ میݙی قسمت ہے غمخوار کنڈیں دا کٹھ، میݙے سر تے اچھل کے توں پھل ضائع نہ کر۔ تیکوں کھلدا ݙیکھ تے کھل پونداں، باقی دل اچ درد جوان ہن پئے۔ تیکوں نئیں ݙسدا جیویں توں کر ڳئیں، میݙے اندر ٻہوں ارمان ہن پئے۔ اور تیݙے بعد ونڄݨ دے جو تھئے ہن، میکوں یاد اڄاں نقصان ہن پئے۔ مر پوساں فاخر دفن کریں، تیݙے شہر اچ قبرستان ہن پئے۔ توں ڄاݨدیں قلم دا قاری ہاں، کوئی تیݙے وانگ بھکاری نئیں۔ میں شعر ہاں، شعر دا روپ میݙا، میں تیݙے وانگ مداری نئیں۔ میں اڄ تئیں سنگت دا بھرم رکھے، اڄاں مت تیݙی میں ماری نئیں۔ توں بزدل لفظ ایجاد کریں، توں فاخر وانگ لکھاری نئیں۔ آپ اپݨی مثال ہوندے ہن، ݙینہہ ہجر دے کمال ہوندے ہن۔ جان تیݙے بغیر نبھ ویسی، چوکھے زندگی دے سال ہوندے ہن۔ جھوک میݙی دو ݙیکھ سمجھی ونڄ، بخت کوں وی زوال ہوندے ہن۔ جھݨک ݙے ݙیکھ کجھ نئیں آہدے، اے فقیریں دے ٻال ہوندے ہن۔ ساہ تے سکرات ہوندی ہے توݨے، دل کوں تیݙے خیال ہوندے ہن۔ کہیں کوں یوسف روا کے رب ڄاݨے، لوک کیویں نہال ہوندے ہن۔ تیݙے عشق دی تہہ تک پہنچے ہیں، اساں آخری ساہ تک پہنچے ہیں۔ واہ واہ۔ دھوں دکھدا سب کوئی ݙیکھ آندے، اساں ٻلدی بھا تک پہنچے ہیں۔ ہاں۔ تیݙی ہر منشا تک پہنچے ہیں، بے جرم سزا تک پہنچے ہیں۔ ناشاد صنم دی ڳول دے وچ اساں لوک خدا تک پہنچے ہیں۔ تیکوں وسرݨ وی ناممکن ہے، جے یاد کریندوں ہاں ٻݙدے۔ ݙیووں کہیں کوں دل دا حال جے کر، من مونجھ کنوں ول تاں ٻݙدے۔ جݙاں دل دی حالت ݙیہدے ہیں، ایویں لڳدے جمل جہاں ٻݙدے۔ اساں صاحب تہوں نئیں دھاں کڈھدے، دھاں کڈھدوں عشق دا ناں ٻݙدے۔ تیݙے غم دا میݙے دل تے مچا گڑدھال رہ ویندے۔ تیݙا نوکر تیݙے گھر دی چمی درسال رہ ویندے۔ میکوں مسجد دے اندر وی تیݙے مونجھے نہیں چھوڑیا۔ خدا میکوں وسر ویندے، تہاݙا خیال رہ ویندے۔ زمانہ تاں ازل کولوں اے دشمن پیار دا رہ ڳئے۔ زمانے کوں پریں کر کے سڄݨ بھائیوال رہ ویندے۔ وساراں کیویں ݙس میکوں جیڑھے تیں قول کیتے ہن۔ تیݙا کوئی قول بھلدا نئیں، ذہن وچ نال رہ ویندے۔ توڑے سوچیں دے وچ سٹ ڳئیں، جگارے خون پی ڳئے ہن۔ توڑے سوچیں دے وچ سٹ ڳئیں، جگارے خون پی ڳئے ہن۔ اے دل پاڳل زخم جھل کے وی ٻہوں خوشحال رہ ویندے۔ اور فکر تیݙا، ذکر تیݙا مسلسل نال ہے فاخر۔ فکر تیݙا، ذکر تیݙا مسلسل نال ہے فاخر۔ جیکوں پاڳل بݨایا ہئی سدا بے حال رہ ویندے۔ تیݙے غم دا میݙے دل تے مچا گڑدھال رہ ویندے۔ تیݙا نوکر تیݙے گھر دی چمی درسال رہ۔